تو چالی کیا گڑا؟ اچھا، بے وڑ نا۔ جلدی چالو کنا۔ ایشی مارا کوئی جان دے۔ جلدی کنا تو نا گڑا۔ چالو نبی نا۔ چالو کا گڑا لا۔ بیا وت چالو کن۔ ہاں، لیٹر بلے گوں۔ لیٹر بار چاراں لیٹر۔ لیٹر تو نہ زورتا۔ لیٹر یک گوں تو لا۔ نبی گاڑی۔ لیٹر یک گوں۔ بلے چالو بی، روشن بی۔ چالو یا چالو کنا۔ جلدی کنا۔ چالو کنا۔ سسٹم کائن نا، اصلی چیز ہما ایں۔ اے کشی ابے۔ ہاں، یہ کائن نا۔ چالو بی۔ کادے پنتگ روشن نہ بی۔ تو یا آس چالو کرت نہ کرے، بزے مچ چالو کنا۔ چالو کن گوں۔ استاد جلدی کا چالو کنا۔ لا تو گڑا بھائی روشن کیا ہوا گڑا نا۔ تو ما پہ یک گھنٹہ بھی آس روشن کرت نہ کنئے۔ آ، یہ کائی نا گڑا۔ آ، دیر نہ کن شی کشا۔ جلدی پچ کیا لا گڑا۔ بیا استاد۔ ارے۔ اصل جاپن مالے وا۔ اے کئی کرا گپتا؟ سلیم جانی آ۔ استاد سلیم جان کرا گپتا؟ آؤ۔ استاد وشی مالے۔ استاد۔ مردم نشتگی، چی اندے؟ معتاد ہاں۔ ایشاں ما تو سر سوجی کنی، بلکہ من کی گپ، بلکہ ہیچ بربادی بچار۔ استاد، اے چونیں راتکگیں گا؟ استاد، موسم تازہ کنا نا۔ استاد، بیا، بیا، اش بھائی، کنا بیا، کشے کو کم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما چی کنگا ادا؟ تازہ کنا۔ اے موسم سے تازہ کنگا کہ زندگی تباہ چی کنگا اے نشے دنبا؟ دما تازہ کنا، جو تازہ بنا۔ تو دار کو فروش نا۔ شر بلشاتی زندگی چے وڑ برباد کتا؟ اس تو مارا غم تھا۔ غم از پہ نشہ و اے وڑیں عادتانی کشگ ءَ شمئے غم گار باں۔ چون کناں؟ کم کم تر باں۔ نہ، و یکے وجہ اے چیزے بیت کہ مردم اے نشہ اے وڑیں ایل زوری، بلے تئی وجہ چی بوتگ؟ اے استاد، من چون کناں، ہمے حال سرا غم پسگ۔ بارے تو قصہ عام کنے، وجہ چی بوتگ تئی گاڑی؟ استاد۔ استاد، انچو یلہ بوتیں نا، وانگ اتاں، انچو وانگ یلہ دا۔ کپتا بچک ساچیان شتن دا، ہمدا۔ اشی کاشی کاشا موقع ہنون نا۔ گڑا تو کئی وجہ ای وڑ بوتے؟ استاد، پہ تو وجہ ہمے وڑ بوتے۔ چطور؟ ما سنگت ساچیان ہمراہ بوتاں، غلطی کارے چیزے تو پتان ہے نبا، دزی، چرس، ہیرون، ہچ نہ تو پتان ہے نبا۔ آرام سر کب ہمے کرشتن۔ تو بر قصہ کارے، قصہ بیار تئی۔ ارے من لوگ توکا نشتگ اتاں۔ ساعت چنچو کہ مرچی چوکاں دیر کو۔ تو مدرسہ دیر تعطیل بی گڑا۔ چوک حال بارے چون بوتا۔ ابا گوشی چارج، چارج۔ چارج مانے؟ بچو گوشی چارج جا۔ انچو دیر کرت مروچی۔ من پہ مروچی رئیس آتکگا۔ ہاں، ہاں۔ ہاں، معلم پدا من لاٹی جتا۔ تری لاٹی جا؟ ہاں۔ کجا معلم؟ ہاں، زان سر۔ کلام شی بگی ترا لاٹی جا؟ ہاں۔ کلام گپتا شی گڑا شر شی موت کشنگو۔ ابا گوشی چارجر جا۔ ہاں، ہاں۔ گڑا تا چی نشتگے تو؟ برا پر میں جالی۔ برات اچ کار نہ کہ واسطہ لوگا انچو نشتا۔ ہاں۔ انچو زاگا جو پارو دکان چیز کے بے۔ کلام بگی متر مار کشت، ہنو من چنکر میلو ہرج کرت تو ہچ نہ بشی۔ کلام اللہ شی کار کن ور پٹولی من کلام گپتا، ہچ نہ بشی من کشت۔ نزان شی چونی می ڈگار پہ مرتگاں۔ السلام علیکم شاہی، وش ئے؟ وعلیکم السلام شیردل، ڈڈ ئے، وش ئے، زبر سلامت ئے؟ شکر اللہ، وش ڈڈ ئے۔ شکر اللہ، شو نیکان دعائیں۔ حالام دے؟ ہم تے شاہی تو موٹر چونے؟ اے موتر نزان چی کلام گپتے، ہنو یک دو میلو ما ہرج کرتگ و انگت نبی، می ڈگار پہ مرتگ و خشکیں، من نزان چی کلام گپتے و نبی، یک دو روچے در نبیتگ، ڈگار پہ مرگیاں۔ تو دگہ حالام دے؟ وش خیر، تو حالام دے، تی چوک کجا؟ ما ہوشاپ برگ لوٹا۔ چوکاں چون کنئے؟ ما ہوشاپ برگ لوٹا، مچاں چارا، مچ مارا آورتگ نی آورتگ، گوشت چوک کناں۔ تو شیردل ئے، من یکیں چوک کشتا، ہمانگو زاہدان وانگا۔ یا خیرات کوئی ہمدا ہمدا تو رو، بلے ای موتر رانے دئی نزان۔ ہاو ہاں، چوب گو گڑ تو منا نہ برے۔ آؤں ترا براں، بل تو من ڈگار گندگا چو ہشکیں و سپکیں، تو ڈگار پچا چونے؟ تو اگہ بچار اگہ دگہ مردمے بیت تو ترا باو انگہ شرتریں، اگہ نہ بی مشکل ہے من ترا براں۔ ہاو ہاں، چوب گو تو منا برتیں وشترا۔ ما ترا براں مشکل ہے، من تو اول پچا دگہ مردمے در گئی، اگہ ابو شرتریں مشکل ہے، من چابی اندے، من تو ڈن ایری مزوری برو۔ بلے من ڈگار تو وت گندگ ء پہ ہشک سپکیں ڈگار مری وش نہ، موتور پدم بنائینگ را داتا، ہمشی مروچی آتکم دست کپتا۔ او ہاں، چو بگو بس ٹھیک ہے، انشاءاللہ تی دست درد مکن، من رون دگہ مردمی چاراں باریں گڑا۔ شر تو برو دگہ مردمی دار گی، من چابیاں دی، اگہ مردمی دار نہ کہ مشکل ہے، من ترا برا من ڈگار گنتے نہ ہے۔ بس خیر انشاءاللہ، دست خیر درد برو، مکن، وش سلامت بے۔ شی کلام گی چالو نبی، من بار رہوں چک حال اگرا چک چون بو من گو شیز میزام چین۔ ہاں، تو انگہ شیز نشتگاں؟ تر کدی من گوشت شیزام چہ تر یک دو ساعت بیت ہم شیزان چنگا ہے؟ ابا ہم چو چنگا۔ ہاو، چنگا جلدی اب چاہیں۔ تو پیپ لگت کو تر یکویں پیپاں لگت کن تر کلام کہ تو انسانی جن دینا ہے۔ پیپ میں پیپ پروش۔ ما چوک تو مشاش راہ تگیں۔ کلام برا تو چوکی جن دینا ہے۔ دلاور حال ہم دے بارے پارٹی مردم چونا کھایا، پہ چونا کھایا، قوم راج چونا کھایا، حال کھاں۔ شوق رپا وش برابر، تئی پہ وش برابر، سلامت ہم۔ پیت حالا چونا کھایا، چوری نہ وشترے نا۔ اور کم مریض ہم شما با ہمانگو سلام، ہمانگو علاج کر تو ما آورت پدا ما وشترے ہنو ہم دے لوگ ہیں۔ او چو بو، ہاں، گڑا پرے بارے ما شو دمائی۔ مردم قوم سیاتی پہ وش برابر ہیں۔ او شکر اللہ کے۔ پس مسئلہ شان چونا کھا، مرتگ تا، وات کوش کھا تا، چونا کھا تا۔ پس مسئلہ واج بو برابر بو، پیسرا ہم جنگ تا، کور تا تو۔ انو وش کو پس مسئلے برابر بو۔ ہاں۔ آئی پس داتو پدا برابر بو مسئلے۔ ہاں، دیگہ خشکا جنگ مانگ نبو۔ سلام علیکم۔ سلام علیکم ابا۔ یا اللہ۔ سلام، سلام۔ بس لوگ پاس کنا ہے۔ وشا۔ جوڑ۔ دراہیں کن۔ مہربانی کن۔ واجہ وشا۔ وشا۔ ڈاکٹر بس لاورا۔ شکر اللہ۔ مسافری ہے رو۔ شکر اللہ۔ دے چار برش وایترے۔ شکر اللہ۔ نیز بدے۔ بچہ برو آپ بیار۔ بے بالا جان کجورا؟ تئی برات شتا دانشگاہ وانگا، من گو مرو، من کمک دے گو، من ادا بزگاں، کماشی مردمی آں، شہر مہراں، ایکو گو من نباں، گوشی نہ من رو واناں۔ اے؟ ہاں۔ ہما گوشو انو؟ ہما گوشتو وانگ ات بیتی یک دو ہفتہ۔ شوی، شوی اجازت، من رو تو جگہ سر چکرے جناں۔ بس شر مشکل ایں، برو وش۔ ہاں، وش۔ او بارے بچا گڑا دے حال ہم دے، دے چار خبرے گڑا ایبو۔ شکر حال احوال پہ واشاں برابراں۔ تر یادی بچا بھائی ماشو آر چشتیں آ تاپا۔ ہمودا پتار چنگا ہرائی سرا۔ ہمودا چشتیں پتار چنگا ما کوہ جل لگتی کپ، کپ بنا۔ ارے بچا دلاورو انکاسے دروگ، دروگ اندازے ہے ظالم۔ بچہ ترا یاد بی آ چی من تو رہے تہران، من تو ماشین نہ رسے، من تو پیادگی چکتے شتے سر بوتے تہران۔ ہاو یاد بی آ چی من تو تچا شتے رستے تہران۔ یاد ہے کا بلے؟ ہاو کم کم یاد کن۔ بچہ ترا یاد تا آ دورا ما شتے ہوں تو مچ مینگا گریشگا ہر روچ۔ مچ پارٹی رمضان داری۔ ہاو۔ استای کہیں؟ تو چونین یاد کے ساتھ تیرا کپتا۔ سرمن کپتہ من نشہ موڈا، شما رمضان نداری، بند بند کن، شو دروگ داتا چکا۔ ما دروگ نبستاں، نشتیں دیوانے ہبر کنگا، تو بلے پش شلوار دگرے، پش دگرے۔ ادگہ اسٹائل وڑا اے۔ اے چونیں زندے تو گوازینگا ہوتا؟ اے وشیں زندے، ہنچو وشیں دزواز۔ پارٹی من پنجاہی تگ مرو نان مانے گرم گوئی نگا۔ ہاں، پنجاہی کم کے یک باری یک میلی کنانی گڑا پش شلوار تو جے بدل کن، اوکی پوچ گورا۔ ما پنجاہی تو بس ورگی گرم پوچ مو شر۔ مارا پنجاہی گوم تو ما ادا نہ نشتے خبر نہ کو۔ ما تو ادا کاربار کو، ما تو گندے ما ادا کاربار یا میں میتگا کاربار چی ہو تو 50,000 دے دیا۔ اچھا، ماشوار چون، ماشو بلوچ چٹ باز دگی ہر واش۔ ہر بات بیچارہ کے چون۔ 50,000 کو چو مکن بدے ما سک شدی کا۔ تو مون نہ کار نہ برو کار کا کلام تر بگی۔ استن شدیے نا۔ اچھا، دراور بار کاٹی بدے۔ نقدی زر مارا گونے تو سیر سک بہت مجبور کنگا تو کارٹی دیاں گڑا۔ وہ کارتاں یار لوگا بھی کارتاں گونے نہ شپا شلوار دگرا شے کارتاں شے کجا گون۔ ترا وہ بات نے۔ ایشی کارتاں گونے بچا۔ اور تو چما کو ساعت ابدے ساعت بس بھائی کا چیز۔ ہو، ای ساعت ما بدیاں۔ ہائے۔ ما تی اوم پا گوازینتا، ما انچو کار کرتا، 50 میلیون ساعت دوتا، ساعت بدیاں نشیا۔ مو نشہ بازا۔ نشہ کلائم بیا، برو گم بی، ما کلام استا اشتار کو۔ تو برے لوگ برا مانگو بارے۔ ہاں، برے نو ہمانگو داپوچ کے، داپوچ کے مارتا۔ بارے برے نو ہمانگو۔ ہاں، برے ہم رو واجہ۔ آرو ہما نشہی من تو دی، آئی گوشتی نشہ مردم کشی بہشت رو بال کا آسمان سرا۔ باری من تو دمی جنی وتی حال وشی نہ نشہ چونی۔ ما نزاناں وچہ شوم، انو نشہ ٹیمے، ما تو نشہ بکنی، ما تو برباد بیں۔ انو ترا انگت ای واسکٹ و عینک و ای بوٹ چا ترا گونا۔ رندا ترا ہچ چیز گون نہ بی، تو جاندر بے، ہما نشہی پیما تئی پاس شلوار دگر با۔ نہ، یک دمی کاشی گوشتے، گوشتے ہنچو نشہی گوشے، دمی کاشی تو آسمان بال کن۔ یک دمی نہ، یک سوٹی تو ہنچو نشہ بگندے تو نشہ پہ ترا ما زاناں، ما گوں تو او موتی پیر کرتا، تو ہنچو نشہ وت بگندے، تو پہ نشہی بیتے او روے کلام بار بے۔ نہ، من تو شے یک دمی کاشی ور چون کھانی تو شے۔ نہ، نہ، نشہ کنے، گڑا من تئی سنگتی ایس ایم دا ہتم۔ نہیں، یکی چکر پروانے تو چما کرنا۔ یکی چکر ہم تو کشی بر چونا کا بی وشے گنا نشا چونا کائیں۔ یکی چکر کشے ما تر گوشتا مانی ما انتی سنگتی ہتام و ما ہمی شپی روان تو اپتا حال دیا موشا منصور نشا شروع کرتا۔ تو چما کا من تو ہاسی مردم تو یکی چکر بار منی یہ دمی جنی من تو بار چونا کا بی یا بلا لاتے گوشی بار تو آسمان بال کا نشا کشی بارے۔ منا کارے، ما نشا نہ کناں، تو کشے، من ترا گوشتہ، ما ہنو رواں تئی پتا نام گراں۔ نہ بچہ دلاور، ما مذاق کو بار نشا چونا کائیں زان۔ ہاں، ما زانت، ما ترا زان، تو بلائیں سیٹیں مردمی اربابی، بلائیں کوشاں واسکٹاں اینکا تے چماں، تو کجا و نشا کجا؟ نہ، ما نشا نہ کناں، گوں تو مذاق کو بس۔ ہاں، بس شر انشاءاللہ گڑا۔ ہائے گڑا بارک من تو نرے لوگ گورا مانگو۔ برائنا دیر بو وقت شد۔ ہاں، گڑا بارک برائنا مانگو۔ برائنا بارک۔ کون آئے گا؟ کیا ہے؟ ہلو؟ چست نبی گھر کی کلام گپتا۔ ہلو؟ وش ءَ پہ ڈاڈ سلامت ئے؟ شکر، انچو تو ڈاڈ ئے؟ شکر، من بخیر رہے، وش برابر ئے؟ شکر اللہ۔ کجا ئے ابا؟ ما ہم تو ملک کپتگاں، کجا ئے؟ ابا، ابا، می امتحان ہلتگ، گڑا من قسمت کایاں دو سے روچا بعد آؤ۔ امتحان ہلتگاں؟ ہاں، ہلتاں۔ کدی ہلتگاں؟ مروچی ہلتگ، قسمت دو سے روچا بعد کایاں۔ دو سے روچا بعد تو چون کائے؟ دو سے روچا بعد تو پدا آئے، واسر چی کائے؟ ابا زہیر کاں۔ تو پکے زہیر کاں؟ بس تو پر میں بیمار تھا۔ نہ، آیگ نہ لوٹی، بنند دوئیں روچ ہمود پدا آدگہ امتحان ہم دے۔ پاپا رواں۔ پہ چون روئے دوئیں روچاں چون روگ بی؟ گاڑی بی پاپا رواں۔ نہ زانم ماستے وتے کائے بیا من ترا۔ ہاں، بس ہے۔ ہاں۔ کلام بگی بالاچ کن چوکا۔ مارا کشت، گوشی من روان کایاں، روان کایاں۔ انچو زر اودا نہ ہلی، ہمیں روگ آیگن زر مارا کشت۔ یک روچے گوزی اودا رو، یک روچے من کایاں۔ شی کلام، شی مرزلی تو مرگ کائے، تو ادا چی لوٹے کائے، ادا ورگے ہا، اودا بنند گرک بو۔ یک روچے گوزیت من کایاں، کایاں، مرگ کایاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام علیکم۔ ابا وش سلامت تو وش ترے؟ شکر اللہ ڈاڈ وش شنے کن دعائیں۔ یہ چے حال خبرش کر رہا؟ شکر نہیں بدیں۔ چہ ترا گپے بگوشاں؟ ہاں، بارے ابا گپا بگو۔ تی برا سر گپتگ زی زنگ جتی گوشتی من کایاں ہمینگو۔ ہاں۔ تو چی گوشے بارے؟ شو بیا لالا دیر انت اشتا، 2 سال بیشتا مانگو۔ کجیں دیر شتا ہمشی زی پیری شو، کجیں دیر شتا؟ زی پیری شتا؟ 2 سال بیا ہمانگو۔ کلام 2 سال نہ بی جن زنگ جوشت من کایاں مانگو نہ لوٹی دا آیا تو چی لوٹے مود بنے۔ بیا شرطرے دے گندو کی کماشوارا۔ شما ہمیں رنگ کرا اود ہرج نہ کن روگ آئے گا مارشی زرن کوش چی لوٹی دا۔ نہ بلے کئے؟ نہ بلے نشتا۔ ہاں، تو زنگ بجن بگم نہ لوٹی تے آئے گا ہمود بنند گرک بو۔ نہ لالا، ما زنگ نہ جنا، ای سک دیر اشتا چون تو شمیے؟ نہ بگم زنگ بجنی بگم میا، بگم پتہ گوشت میا بنند۔ مارا کار نہیں تو وہ زنگ جنے گڑ بجنی گڑا۔ ہاں، ہاں۔ بس شر گڑا من وہ زنگ جنا تو زنگ نہ جنے۔ اے وڑ تی زندگی، زندگی نئے۔ زندے تو برات ساتھ دا زندگی نئے۔ پادا تی گار بو، دولت تو بزگے۔ گنجانی واجہ بلے انگت تو بزگے۔ چی کنگا ہے اودا؟ ہاں، صحیح ہے۔ برے وہ چاکڑے جنے مارے اودا۔ چی کنگا تو دا؟ من باج جنگا نہ گندوں چی کنگا۔ جوست کو مو بار تو کجا نشہ کنگا ہے؟ من کرش کشگا۔ آ نشہ آ شتو کو مردم نشہ کا آسمان بال کا۔ اے پول ہو، اے ہما نشہ۔ اے دمے کاشی ما تو مروچی۔ نہ، نہ، منا کار نہیں۔ تو چو ما کا ما دمے جنا مروچی، ما چونا کا بھی۔ او کاشی، کاش۔ تو نہ کاشے گو؟ نہ، ما نہ کاش۔ کاشے گو؟ او باریں دمے بدے چونا کا ایں۔ تو شمار شپ کاشی سک ٹائٹ بھی۔ استاد سک وش نا۔ او، وشی، او، وشی۔ اندا شہر وشی کاشے، ہاں؟ او، وشی۔ ہمشہ شہ کاشے شی، ہاں؟ او۔ استاد سک وشی، ہاں؟ او۔ سالے من دیگہ وڑا مارا تمہار لوگا بر کنے۔ استاد شپ زی باریں۔ تو زام جا بیا۔ استاد شہر نگہ نشہ شان شپ کاشی آزمان بال کن۔ پورا بالا ہے ہنو۔ اینگو۔ ماسی چون کنا؟ بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وشے؟ ڈاڈے وشے، زبر سلامت، خیریت ہے؟ شکر، وشے ناکو؟ شکر اللہ پاک، مردم ڈاڈ وشاں۔ شکر، وش تگے؟ شکر اللہ۔ ناکو منا گوں تو خبری ہستا۔ ہاں، خبر ابا۔ ہما رندی تو مارا راہ نہ دا ڈگارا منو چاکرا۔ ہاں۔ اے تو گبرے ڈگار چارے۔ ہاں۔ ما چند کورا روتی نشہی ہمودا ہستا۔ ہاں۔ چاکر چون نشہی ء۔ من چوک چاکر؟ بھائی، ہاں۔ ہمودو دمے جتے۔ چاکر دمے جا؟ چاکر ہمو دمے جات۔ من ایگو دمے بجنے۔ ہاں۔ ما نجات، او چاکر دمے جات۔ ما ترا حال نہ من گو زان، آ ہمے اولی رند انت۔ دوبارہ نہ کشی، بل دوبارہ ہر روز من نشہی ہمراہ۔ تو اصل چی مردم بہتام جنے؟ بہتام نہ، ناکو من چمن وت دیتا۔ چون بہتام نہ، چون اے وسر تو خبر گوشی من چاکر نشہ کن؟ من چاکر بدی ہم نہ لوٹاں، شری لوٹاں، ترا حال دام شے۔ نہ، اے گپ دروگ، چاکر نشہ نہ کہ چاکر نشہ تن چوک چاکر تو چاکر تو نشہ کن؟ ناکو ہم چون من ترا نو حال دا، تو چو خیال نہ گی۔ نہ، اے گپ راست نہ، اے وسر دروگ تو مردم وسر نام بندے۔ نہ، تئی چوکا من چمن وت دی ناکو۔ تو چمن وت دی نشہ کو؟ ہائی۔ من باور نہ کن۔ شری لوٹاں ترا حال دا۔ نہ، من چے شری لوٹاں۔ چے کی پاد پر گم بو؟ وسر بہتام جنے مردما۔ اے واشی ور ناکو۔ ابا، فون کرنا۔ ہلو۔ ہلو۔ وش ابا ڈاڈے؟ شکر اللہ۔ مردم پارٹی وشاں؟ مکرم، چطور گپے گوشاں؟ جی، بگوش۔ تو چپ کن، میا واشتر ایں۔ چی ابا؟ وای، روگ آگ ہر چی، چی واسطہ کائے؟ ما و غریب مردم روگ آگ ہر چی، چی واسطہ کائے؟ چی لوٹے دا؟ ابا، ترا من آیا وت واش نبی، بلے شہر مشکل نہیں، ما وت امتحان داتا، ما پاس تو رئیسیا، ما نیا۔ ما پاس تو رئیسیا۔ تو رئیسی دے؟ ہاں۔ گڑا ہمچو بیا دیم کی۔ نہ بی نو، انشاءاللہ دیر اندی قسمہ۔ ہمچو بیا تی ماس پتا ظہیر کن بیا۔ نہ بی انشاءاللہ من قسمہ دیگہ روچے کا آیا، انو شیں من دست بندا، کار سرا رواں پد قسمہ بندا۔ ہاں، ترا دل ء نہ، من ترا باز محنت نہ کنم، واسطے واسطے۔ ہاں، بس ارے ما تو سلام کن۔ ہاں۔ وشیں خدا۔ آ وڑ زمانہ پیسرا من گوں کایاں کایاں شو نہ میا، ہنو من گوں پاس رئیسے شو بیا بیا۔ دور ہمش لازم۔ ابے جلدی جلدی نشہ پورا کن نا، پدا ہم سکتے۔ اچھا، تو چی کرگا ہے؟ فون اللہ جا۔ ہاں با۔ تو چی کرگا ہے؟ ہاں، موڈ بنانا ہے۔ چی کنگا تے تو؟ ابے شی للا تو خراب ہے، للا تو من چارے ورشو۔ مار کو لگا تو چار من گندے دور کو کو تو چوک نشہ کا من کو نشہ نہ کتر کلام بورتا چو جا کے۔ نشہ نہ کرتے للا تو خراب ہے نا۔ مار کو نشہ نہ کرتے، نشہ نہیں تو کپسول ہم گلائش ہے۔ کپسول خراب ہو، وش کن، وش کو سردا۔ کلام بھی چوکی نہ بوتے تو۔ چکر نیمو گمو کلام بھی بوتے نشہ ہاں۔ شی للا تو وش کو۔ مار کو للا تو پادا گمو۔ نا سرا۔ ارے من ابا کو ظالم، من چوکا شجا۔ بایدیں مردم تو چکاں یکے سبب بچاری۔ کشی، کشی یکے گیش، استاد۔ یکے کم، اے وڑا شیطے یاد تا گندگا تو۔ اور اے گپ تو صحیح ہے۔ آں گڑا تی آ برات نو کجا ایں؟ آ برا ہمانگو بوتا نو، آئی رئیسی پارے بوتا نو کہ ہمینگو۔ اچھا، رئیسی زانا؟ آو، رئیسی۔ گو تئی آ برات زانا کدی پیداگیں؟ او، پتا نام گوش مروچ پیدا ہے۔ اچھا، گڑا تئی پہ نو ترا گندی و آئی گندی، سرا سنگا جا نہ جا؟ سرا سنگا جا، اور چون کنا استاد، من باری چا دمی جنم سنگت کو دمی جا آزمان بال کنے تو۔ شر گڑا ما نو رویں دبوج ٹیم پہ اور سارت بوگا موسم آ۔ استاد دمی جنگو، ارے آزمان بال کنے تو۔ تو بال کنے۔ منا علم دمے حاجت نہیں جان، ما شتائی گڑا ما روگا برے۔ دمی نہ جنے، ما جنگو ترا کلام برے، برو۔ کلام ءَ زانگ بی کیا برتا پل جان۔ برے زوت سارتیں موسم ءَ۔ اڑے استاد رانندگی جند نہ زانئے، دوئیں آتکو من تو سر سوج کو، چشمکی آئی موتر ہاموش گونا۔ ہاں۔ آ وقت کہ من رانند بوتگاں کوسو سر نہ، موتر من بے ترمز لیک کرتا استاد۔ استاد تو راست گوشے، یا رندے من بے ترمز ایر گیتا چہ کوسو۔ او استاد تو راست گوشے، بیال کوسو رنا، 20 گاز سائیکل لیک کرتا چندا۔ استاد نوں باز نہ ایں۔ استاد نوں بس ایں۔ نوں بریں لوگا۔ رند گسے اڑیاں بر کنیں کشنگ نا۔ بریں نوں شپ ایں، مغرب ایں۔ او، برے برے بارے۔ استاد برے چیزے شروعات کنیں واپس۔ اے قوم نوجوان، تو چنچو بزگے۔ اے قوم نوجوان، تو چنچو بزگے۔ گنجانی واجہ ئے بلے انگت تو بزگے۔ اے وش، وش دوارے۔ اللہ۔ اللہ، اللہ چاکر جان، تو یا اللہ، یا اللہ، پادا، پادا چاکر جان، او، یا اللہ۔ کٹ۔ بسم اللہ، بسم اللہ، یا اللہ، یا اللہ۔ ایر کش، ایر کش، سامان مامانا۔ من صاحب۔ وش ابا ڈاڈے۔ ڈاڈے سلامت ہے۔ شکر ابا، منگو چاکر جان لگتا گوں۔ ماشین بران سلامت تو ماشین دی در بیج بیا۔ کجی لگتا گوں چون تا؟ نہ زاناں کجی ماشینی لگتے۔ تعجب کو۔ ہاں، سا شکر مانے مروگا تو بیا اڑا۔ بس شہر مشکل پیدا جلدی برو۔ نہ، وشی۔ سلام بلوچ راج، درستاں چہ پیش شمارا عید ءِ وشی مراد باتاں۔ اور ایشی ءَ چہ پد مئے ہمشیں مرچی 12 بجا نوکیں تامرے کہ درآیگا ایں، نام انتی نادوستی۔ اور اے فلم باز جوانیں فلمے اور ایشی ءِ توکا ما ہمے کرد ءَ پیش داریں کہ مطلب درستیں پت وتی چکاں ہما ایکول بچاراں، یک حساب ءَ بچاراں۔ اور دومی گپ مطلب نشہ ءِ قلت بلوچانی توکا کپتہ، اے نشہ ءِ قلت ءَ چہ وتارا دور بداراں۔ ما دراہ نوکیں ازمکاریں، مئے تامر توکا ضرور غلطی ماں، مار ببخشے باز باز۔ مدام سلامت باتے، عید مبارک سر بی۔